ناظرين ڄامشوري کان اسان سان رپورٽ شيئر ڪئي آهي لياقت علي چانڊيو رپورٽ موجب deputy commissioner Jamshoro captain retired Farid Uddin Mustafa جي زير صدارت ربيع الاول جي انتظامن جي حوالي سان اهم اجلاس منعقد ڪيو ويو جنهن ۾ S S P Jamshoro Javed Ahmed Baloch ضلعي اسسٽنٽ ڪمشنر ايڊيشنل ايڪسين حيسڪو ڪوٽڙي سيد عاقب علي شاهه صحت کاتو تعليم ميونسپل ٽائون آفيسر قانون نافذ ڪرڻ وارن آفيسرن سميت مختلف مڪتب فڪر سان تعلق رکڻ واري علماء اڪرام ۽ جلوس جي منتظمين سميت ضلعي جي لاڳاپيل عملدارن شرڪت ڪئي. جي ناظرين تفصيل موجب deputy commissioner Jamshoro captain retired Farid Uddin Mustafa جي صدارت ۾ استقبال ربيع الاول جي انتظامن جي حوالي سان اهم اجلاس منعقد ڪيو ويو اجلاس ۾ ڊي سي ڄامشورو خطاب ڪندي چيو ته علماء اڪرام ربيع الاول جي دوران مذهبي رواداري کي فروغ ڏين ۽ اتحاد بين المسلمين لاء پنهنجو ڀرپور موثر ڪردار ادا ڪن. هن چيو ته امن جي بغير ڪو به معاشرو ترقي نه ٿو ڪري سگهي، علماء اڪرام فروغ امن لاء پنهنجو موثر ڪردار ادا ڪندي ضلعي کي بهتري ۽ ترقي لاء اسان جو ساٿ ڏين. اجلاس ۾ علماء اڪرام ۽ مرڪزي عيد ميلاد النبي ڪاميٽي پاران ربيع الاول جي انتظامن جي حوالي سان ڏيڻ وارين شڪايتن ۽ تجويزن تي پنهنجي هر ممڪن تعاون جو يقين ڏياريندي چيو ته جشن ولادت رحمت للعالمين صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي پروگرامن جي انتظامن ۾ ضلعي ۽ بلدياتي هر وقت خدمتون انجام ڏيندا رهندا. ڊي سي فريد الدين مصطفيٰ چيو ته ربيع الاول جي مهيني دوران حفاظتي انتظام ٿيل آهن جڏهن ته رات جي وقت اجتماعن جي خصوصي روشني لاء بهتر انتظام ڪيا ويندا. هن چيو ته وسائل ۾ رهندي هر ممڪنه مسائل بغير ڪنهن دير جي حل ڪيا ويندا جنهن لاء ڊي سي آفيس ۾ ڪنٽرول روم قائم ڪيو ويو آهي. اجلاس ۾ متفقه طور تي فيصلو ڪيو ويو آهي ته ضلعي سطح تي جشن عيد ميلاد النبي جو پروگرام منعقد ڪيو ويندو جنهن لاء organising committee A D C one جي سربراهي ۾ جوڙي وئي آهي ۽ مرڪزي عيد ميلاد النبي ڪميٽي جا عهديدار ۽ معزز شهرين کي به ڪميٽي ۾ شامل ڪيو ويو آهي هن چيو ته سڀاڻي کان پوري ضلعي ۾ ڀرپور جشن عيد ميلاد النبي سرڪاري سطح تي ملهايو ويندو جيڪو 12 ربيع الاول تائين جاري رهندو. اجلاس ۾ معروف نعت خوان عظيم قادري نعت خواني ڪئي آخر ۾ ملڪي سلامتي لاء خصوصي دعا پڻ گهري وئي.